منی سجّن ڈیمانڈ تربت ایسیا زورتگا موتی فائر ہم جمع کتا ورجن بھی جمع کتا اور یک منی ڈیمانڈ ہمیں بتا کہ منی لوگاں نیتے منی براتا منی فیملیا تنگ نکا ای ڈیمانڈ ہم منی زورتگے منا گشتگے اور دومی ہمیں بتا کہ اودا میجرا ادا چی بزا اودا چی فارق کنت را دانت ای ڈیمانڈ ہم گشی منی زورتا اور ماں ہمیشہ شنگمان مذاکرات کو تگوں بلے منی سے گنڈو بتگاں یک کی گوشی طرح 24 گھنٹے تو کا دن و دوینا 2 ہفتہ گا رند دئیں اور ودی منی ڈیمانڈ ان تو کا یک ڈیمانڈ بیشا دیگ وڑکوت ما پدا کہیں ہمیں چوکے سرنندی ہمیں در نہاں دئیں اور دومی ہمیشی ادا اچھی کے منی ہمراہ بتا نشتگاں ہانی فیملی گاراں جیسے کہ ہمیں پوتوش مگندگائی تھی منی کر رہا گا ای بھی در کنگ نبوتا ماہ بھی شانی ہمراہ بھی کائن پدا ہمیں چوکن سرنندی مرچی ما دراہین فیملی زانی لوائکی نانی باز شکر گزارا کہ آہن میں گپم زورتگا و میں گزارشم گوش داشتگا اور وتی مرچی ادا اشت روچا جاری درنائے ختم کرنے اعلان کتا میں کرا اسسٹنٹ کمشنر میں محمد جان بلوچ صاحب نشتہ آئیے یقین دہانی کنائن تھا ہرچی یقین دہانی کی کنائن تھا ما امید کنا کہ سرکار وتی گشتگیں کولانی سرا اوشتی و ہمیں مردم کے گارو بیگوا ہن تشانی درگے جا گوشانہ منظر آرگے سرا جوہد کت وہ ہرچی کے زبان کو تھا کہ مردم من 24 گھنٹہ کارن و باقیانا لاتے روچا پد کارا آہانا ہما ڈولا کارن اور اے مردم کے ایشانی لوگان ارحسان کنک بودتگان ایشانی لوگان دور کنک بودتگان تشانہ تنگ و پریشان کنک بودتگان ایک گپے ہم گارنٹی دے گا انت اسسٹنٹ کمشنر صاحب کہ ماہ آئندہ ایشانی لوگانی تہا نہ پترن ما ایشان ارحسان نہ کنا سرکار نہ پتری کس نہ رو ایشانی نیم گا باقی ایشانی معاملات عدالت تارچی کس کے استن تاوتی ڈولا چلنت ما لوائکی نانی ہم باز شکر گزارا کہ میں وکیلانہ عزت داتگن اور ما ڈسٹرکٹ ایڈمنسٹریشن شکر گزارا مستا ہوں ما امید کرن کہ آہنی ذمہ داری انت شکر گزاری علاوہ آہنی ذمہ داری ہیں کہ آوتی ذمہ داری ہے نا پورا بکنا ادا یک مردم گار بھی مردم وتی جاگا اگر یک پشوے چوکے گار بھی ہم آئیے پٹک وارک ہمیشہ نہیں ذمہ داری ہیں مردم تو بعض مزن چیزیں او اشت روچا کی یہ درنا جاری بودتا اور مرچی ایشان لوائکی نانی منتوارن کہ ایشان وتی درنا آرہ ختم کنگے اعلان کتا اشت روچا کے نشتہ ایشانی ڈیمانڈ کے استتا ایشان وتی ڈیمانڈ یکی و ایف آئی آر گا ایف آئی آر و خیر شتا عدالتا دمی ایشان انتظامیہ کے رامی ڈیمانڈ کتگا کہ میں مارا راسان نکنا اور میں کہ گنڈو برک بتگا گنڈوانی نام ایسی صاحبہ ہوتی کر رہا نوٹ کتگا اور کیس صاحب کر پیسرا بھی نام آستنگ و ڈیٹیل ہاں نما امید کرنے کہ میں ماتگوار کے اشتروچیں یہ نشتگاں دا نو ایسی صاحبہ چوکے اتکا دا ہمارا زبانی کتا او ماں آئیے زبان پدا مارا آئی سر صد کو بھروسہ ہیں کیا ہوتی محنتہ کاں آوتی جہدہ کاں وہ ایک ونڈوانی درکنہ کو لوگے سرکنگا میں مدد تک باقی ماں لوائکی نے بھی بعض محنتواریں ماں شکر گزاریں کیا ہمیں وکیلانی گپ زرتا اور مرچی ایک در نئے ختم کرنے کی جار جتا انچوں کے جارڈن صاحب و میرا صاحب گوشت ماں سرکار نے مگا ڈی صاحب نے مگا اتکا ادھر نئے وسا آئی نمائندگی کتا ڈیمانڈ لگتی میں کرا پیش کرنا بوتا بعضی ڈیمانڈا آگ مرچی شوتگاں دالتا بلے لگتی میسنگ پرسن زانی ڈیمانڈ کیا گاریں مردم ایشان لسٹ مارا داتا میرے رستہ آئی سر انشاءاللہ ما شرم پوزیٹیو ریسپانس دیا کہ پوزیٹیو رزلٹ بھی تھی پٹو پورا متی کنا دومی کے میں ایک بار گوشی کے یہ ہراسمنٹ ایشو آئی لوگ انٹری بار بار آئیے ماں شورٹی دورتا ڈی صاحب نے مگا چی کہ آئی رکس بلا وجہ چریس نہ کنا آئی لوگا کس نہ پتری تھی انشاءاللہ بولے دو
और बोलेदा वाला भी मैं नोट को तो आई भी मैं 12 अगस्त बोलेदा भी मैं कब तक आई भी लोगों का बहुत सारा नियत है आई लोगों का सारा तंग ना का हेरेसमेंट कस ना कम थे बाकी मिसिंग पर्सन दुरुस्तान लिस्ट में क्राइस्ट आस्ते माँ ईशाना बरा पट्टोल कना कोचा हाँ ईशान शरीफ पॉजिटिव रिजल्ट में इंशाल्लाह दिया से मारा से लिस्ट रास्ते जरिए फैमिली ने मगा चाहिए माँ ये पट्टोल कना का माँ अनुगुश्ता कि माँ एज सून एज पॉसिबल मतलब 24 से 48 घंटा एक रिस्पॉन्स इशारे दिया बाकी अभी माँ डिपार्टमेंट आज कब जनंगो कि जानी इश्यूज चाहिए पट्टोल में कोशिश करने का नहीं सर